Oui ou non? Bonjour Monsieur le Président, je me présente. Je m'appelle Rania, je suis venue avec ma mère le 10 mars 2020 pour l'enterrement de ma mamie. Et là, je me retrouve bloquée 3 mois au Maroc. Et j'espère que le président va voir ce message. Je veux rentrer, on n'a plus de sous, on ne sait plus où dormir. On n'a plus rien où dormir, on ne sait plus faire quoi, on n'a pas de sous. Je suis malade, j'ai raté tous mes rendez-vous. J'ai reçu une attestation du collège que je dois rentrer obligée au collège. Et ils ont viré ma mère du travail. Et on ne sait plus où dormir. Voilà, au revoir. السلام عليكم خويا. راه هادشي اللي داروا لينا راه بزاف علينا. واش جيت على 5 ايام، جيت باش ندفن امي هكا. ابخي لقيت راسي واصله 3 شهور، لا فاميله شدتنا، لا فلوس بقاو عندنا، جالسين برا من واحد لواحد. راه بزاف هادشي. الدريه مريضه وليت كندير لها بسيكولوج. راه خاصها اوبليجي تدخل. صيفط لاتيستاسيون ديال الخدمه قالوا لي واخا، قالوا لي ما تدخليش. لا ما دخلتيش لو 11 ديجا باسي لو 11 ما ندخلش. الدريه اونكور عاوتاني، الدريه حتى هي صيفط لي المدير ديال الكوليج قال لي خص بنتك اوبليجي تدخل، ماشي حيت حابسين الكونفينمون. فرنسا تحلات، الدراري كلهم كيمشيو للمدرسه، عندها بزاف لي رونديفو. الوغ كنتسويفيها دابا بسيكولوج. او خاص الفو ماكرون ينوز انفويي كيك شوز انه فيها يدير لنا لا نيسيسير باش يدخلنا، باسكو هاد الناس كلهم اللي كاينين هنايا كلهم حاصلين ولادهم ليه. عليكم، انا راه دخلت ولد 13 عام لفرنسا في عامات السبعينات. اليوم عندي 63 عام. ولادي تما ولادي تما. ماشي كندوي على راسي، على كل شيء. هاد الناس هادو راه 3 شهور راه بزاف. دوزنا الشهر الاول قلنا ان شاء الله غادي تحلوا لنا البيبان، ما كاين والو. الشهر الثاني دابا راه صافي عيينا، راه عيينا. دوزنا رمضان بلا ولاد. المراه عندي كل عشيه كتبكي، الناس جالسين مع ولادهم ضاحكين وهذه كتبكي. وراه بزاف علينا هذا الشيء هذا. حنا كنصيفطوا فلوس. انا عندي 2 ديور هنا وعندي رزقي هنا محطوط. ما نكذبش عليكم، راه انا صافي عمرت. راه وتصور منين بقيت نقول لمرتي غادي ندخل بحالي، صافي غادي نجمع فلوسي نديها لها. ما نكذبش على الله. وراه كاملين هاد الناس هذا ماشي. وفين هي؟ عاش الملك. راه غير الملك الله ينصرو هو اللي كيوقف معانا. وما ماشينا حتى واحد. فين هما دوك الوزراء؟ فين هما الوزراء اللي كيجيو عندنا لباريس وكيجيو لمدريد وكيجيو لبلجيكا وكيجيو للطاليان وكيبقاو علينا وكنصفقوا عليهم؟ اليوم ما شلنا حتى واحد فيهم، حتى واحد ما شلناه. 3 شهور وحنا كنبكيو. راه بزاف علينا هذا الشيء. دابا بقى العمل ديالنا في محمد السادس يدير لنا. دابا كنطلبوا من سيدنا هو اللي غيدير لنا الحل. صافي راه هذا الشيء بزاف. السلام عليكم. بغيت نوجه هذا الميساج لمحمد السادس، باسكو عينا ما ناديو فاض ماكرو ما دار معنا حتى حل. وانا كنوجه هذا النداء لمحمد السادس نصره الله، نطلب منه يدير الجاليه شي حل، باسكو هنايا راه تنجيو كنبقاو واقفين من الصباح حتى العشيه. القونصو كي اليوم كي غدا يقول لنا رجعوا اليوم رجعوا غدا كيتفلى علينا. ودابا بقى الامل ديالنا في محمد السادس نصره الله يدير لنا شي حل، الله يطول عمره. انا 4 شهور وانا هنايا، وهاد الناس كاملين اللي معايا صار اللي عنده 3 شهور، كاين اللي عنده شهرين. وجينا اخو عن سعاده القنصل ديال فرنسا وكيقول لنا كل نهار غدا بغد غدا اسبوع، والطيارات كيمشيو. وكاين اللي مريض، الناس راه كاين اللي مريض، كاين اللي عنده ولادو لهيه. وراه عينا اخويا. انا بعدا شخصيا تخاد لي الدواء، صيفطوه ليا في داشاد، خلص عليه 160 فرنك، نص كيلو. دابا تقاد لي الدواء. ما كنهضرش غير على راسي، كنهضر على الناس كلهم. فهمتي؟ كلشي هاد الناس راه ليه الدواء. كاين اللي مريض، انا عندي ولادي بقاو لهيه، والخدمه ديالي هي بقات. الله يجازيكم بخير، ديروا معنا شي حل. وعاش الملك. Tout le monde.
Il y a que des d'autres nous doivent qu'est-ce qu'on va être évacué. Faut pas oublier quand même, moi j'ai... Oui, laissez-les, je vous parle, laissez Simon, laissez Simon. Allez, laissez-les, on n'a pas dit... Non, on n'a pas dit ça. Non, on n'a pas dit ça. Le téléphone, oui, non. Peut-être vous croyez que c'est pas terrible. Vous croyez que c'est une... C'est-à-dire... Mais vous faites plus que nécessaire. Elle est toujours là. Si, Jamila, elle est où, Jamila? Un pays comme l'Afrique ne peut pas rapatrier ses enfants, il ne faut pas juste... Donc c'est pas normal. Ce n'est pas normal qu'on puisse nous laisser parce qu'on est abandonné. Nous, on ne voulait pas envoyer dans les médias vers les faits. Parce que le journaliste, il m'envoie ça. Charles Mbarké. Moi, non. Parce que c'est pas nous pour la France. C'est pas nous. Je suis fier d'être français. Montrez où? C'est vous, c'est où? Ça fait mal au cœur. Voyez. Ça fait mal au cœur. Ça fait mal au cœur. Ils sont malades, ces gens-là. Ils sont malades, ces gens-là. Ils sont malades. Mais la preuve, regardez-les. Ils sont là. Moi, mon grand-père, il est mort pour la patrie française. Voyez, moi, c'est mon grand-père. J'ai pas connu mon grand-papa. Il est mort pour la France. Pourquoi il n'y a pas un seul Français là? Dites-moi, montrez-moi là. Vous voyez un seul Français, il n'y en a pas un. تراني هنايا كان هي المغاربه والنصارى ديالكم ديتيوهم فوالا سمعي انا ما كنقولوش سي با نورمال ما كيعجبنيش سي با نورمال سي با نورمال واش نورمال سي با فرونسي فوالا قال لك سي با نورمال جيم با لو مو سي با نورمال واش سي با نورمال سي با فرونسي هو بحال تنطيحوا منه سمعاني انا الحاجه راه درت جي باغلي ديالو هضر عليها هضر على قلت لي راه ولاد واحد ما كيفهم اسمع يلا اسمع يجيب النظام لا ليس خاد لا ليس الواحد يجيب النظام شوفي اقسم بالله شوفي وانا صايم والله العظيم جي باغلي بور تو الموند non on a parlé que pour toi اقسم بالله قلت لي راه موا جي ان كا شوف قال لكم راه داير النيسيسير وغيزيد النتيجه اسمع عليه لا النتيجه قال لكم كونكليزيون قال لكم راه دار نيسيسير لا بروف بيعيط الناس قلت لي دويت له على جميله تنعيط على جميله قلت لي فين نيسيسير قلت له سكو ترافيسيو نورمال قال لك لا راه داير نيسيسير on a parlé de ça pour tout le monde soit marocain ou algérien pour tout le monde on est des immigrés en France ouais قال لك je te le jure قال لك moi aussi je dors pas oui ou non ouais on n'est pas des Français on n'est pas considérés comme des Français tu vois on est considérés comme des Français de 5e zone vous voyez pas de la 2e ou la 3e de la 5e zone c'est qu'il faut pas oublier que la majorité d'ici des Marocains moi j'ai perdu mon grand-père à la guerre en portant le drapeau français. Il n'est pas ça. Il a été. Mon grand-père, c'est un ancien tirailleur. Voilà. Il a été décédé pour la patrie. Mais là, c'est avantage pour nous. On n'est pas né français, il faut le reconnaître. Mais on l'a choisi. On a choisi d'être français. On a plus de mérite que les vrais français. On l'a choisi. Ouais, c'est grâce à nous et grâce à ces gens qui sont là. Qu'est-ce que. Mais il en a rien à foutre. Voilà, tu vois.